نور أطلع من تلالش النبي صلى الله عليه وسلم برمضان يهون كرمضان وج كأسران ركعات أمر وعاقم تلالش سلازي أسران يسجده ينبي سنة تكتلوا نجرجن هاسوس بيسجدس وطاطوش دمو بدعانو يالو سيشو سمالو إيه على علم من نجرنا ومن صلى ب23 فله أسوة بما كان في أحد عمر بسيدنا عمر زمن صحابة إجماع يا درجبتنا هاسوس تركع مسجد هاسوس تركع سيدنا عمر أمه ويسجد كذا وهلا هاسوس تركعنا بيسجد شجر يلم إن يدمو كن مريوتشنا عمر إن أبو كصدقا سيدنا عثمان إن علي نكتل بحديث الزنال عليكم بسنتي وسنتي خلفاء الراشدين المهديين ينين سنة ذراتشهن دقموم يكن مريوتشن የኹለፋኡ ራሺዲንን ሱና ተከተሉ ተብለናል ይህ ሰይድና ዑመር የደነገጉት ሱና ነው ልንከተለው ይገባል ስለዚህ ተራዊህ ላይ መጠንከር አለብን ኢማሙ እስኪያበቃ ድረስ አብረን መስገድ አለብን ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይላሉ من قام مع امامه حتى ينصرف كتب له قيام الليل ከኢማሙ ጋር አብሮ የሰገደ ኢማሙ አሰላም ተወጥቶ እስኪሄድ ድረስ قيام الليل እንደቆመ ይጻፍለታል ስለዚህ ረመዳን ተሐጁድ ተራዊህ ምን ሰግድበት ወር ነው መበራታት አለብን አካላችን በሶላት ማዳበር አለብን ኢንሻአላህ ሌላው በረመዳን በጣም የሚወደደው ስራ ምንድነው صدقه መስጠት ነው يقول عليه الصلاه والسلام نبياتنا حديث لم يقالوا افضل الصدقه بلاچ صدقه في رمضان برمضان مسطو صدقه የሚበልጠው ረመዳን ላይ እጃችንን መስጠት ማስለመድ አለብን ላገኘነው መስጠት መቻል አለብን ደግሞ ከሰደቃ ውስጥ የሚከተሩ ومن الصدقه اطعام الطعام ምስኪኖችን ማብላት አለብን ከገጠር ከተለያየ ቦታ ችግረኛ ረመዳን ላይ መስጂዱን ይሞላዋል ያኔ ቤት እየወሰድክ ማስፈጠር መቻል አለብን ላቻልከው ደግሞ ዘካህን መስጠት አለብን ሰደቃ መስጠት መቻል አለብን ነብያችን ሐዲስ ላይ ይላሉ من فطر صائما አንድን ጾመኛ ያስፈጠረ ደግሞ መታስፈጠረው በተምር ሊሆን ይችላል በውሃ ሊሆን ይችላል በወተት ሊሆን ይችላል በቻልከው ብቻ من فطر صائما ጾመኛን ያስፈጠረ كان له مثل اجره غير انه لا ينقص من اجر الصائم شيئا ከጾመኛው ሰው ምንም አጅር ሳይወሰድበት